أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصبتهاي مع السند. السلام عليكم ورحمة الله وبركاته وإذن سلام يا ري أعلن سيدة وإذن سلام دمان تيمبا ورياشة شرفت له وإذن سلام يا وحياب إي أمركاك تدك كوريدي وحويان رك أنا وان توبين إنه إلهينا كبقنا إنن آدمنا كحشون إنن أمتينا حلاقي إنفتودينا حلاقي أيا هرطة وحيا وحلا ليا وقا ويلشن مانتا أما إيدانا هادان أما وذاتها هادان هرطة وذاتها هرطة قابتا ودشان ونن قابتا ودشي كتك إساد كتر هذا هرطة عقلي بما لكن حق اللي أديك سنة يانا حقا سنة حقما dad ka maanta xog uu adeegsanayaan uma adeegsanayaan si lahi uma adeegsanayaan suxun ayay u adeegsanayaan siiba saraakiisha hawlgelinta siiba ninka odaywaal la yiraahdo ayaa ninka qorqor la yiraahdo waqtigu dib buu ka imani doonaa markaad cadowga iska celin waydeen oo cadawga idinku dabada ku wadataan oo idinku laguma aqlan tihiin ayaad maxaydan wadaadada ku duuleysiin ilaahay baa idinka soo qabanaya wax kaloo nidaan ma laha laakiin dadka aad ku duusheen ayaa ciidanka iyo saraakiishaad layseen iyo dhiigooga dushiina allaha ka soo yeeriyo waa odaywaa iyo maxaydan qorqor iyo farax kaloo leh intaas ayaan waxaan oranaya dushiina ilaahay ka yeeriyo sababtoo ah dadkiina idinka baabiyay asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu anigu waxaan weydiinayaa qorqor ma guuleysatay gurigiinii gubtay ma guuleysatay ma guul baad gaadhay maqeyrkaabaad la qosli kartaa maqeyrkaabaad meel la istaagi kartaa mara qeyrkaayaad la sheekaysan kartaa maraga maxayda maamulgoboladadaad la hadli kartaa miyaad isla fiican tahay oo ma ku faraxsan tahay sida aad wax yeeshay eed shacabkaagii u laysay ma ku faraxsan tahay haddii aad ku faraxsan tahay waxba ummadaha ka siinin qorqorow ummadda waxa ka siin allana waa kula xisaabtami doonaa inaad wadaadadaasi meeshooda iskaga digriyaya gurigoodii ugu tagtay aqalkoodii ku dumisay dhiigoogii daadisay kuwii aad wadateyna aad dhiigoodii daadisay ood maxay haydaana saraakiishii sharafta lahaa aad ka caqli badisay ood 200 u adeegsatay laakiin waqtigu wuxuu gaada socdaba maalin buu sakaraadku ku qabanay oo ilaahayna nafta kugu dhigi doonaa sida aad dadkaaga u dhigtay asalaamu calaykum bismillaahi raxmaani raxiim alsi de media afariyo tobankii boqolka weydiin salaamay magacaygu waa cismaan cilmi faafiya arrintaas nimankan la yahay sheekh shaakir iyo sheekh maxamuud dalka iyagaa qaribay 15 sano romblog cadaado ilaa mataban inta ka dhacaysa ka qaadanayeen buudlaari wakiil u ahaayeen farolaa sameeyey 100 kun oo fuusto oo batroola iyo waxuu sii jiray 100 kun oo dollar uu sii jiray informationkoodan la socdaan uu reer gurceelaan ahay waan la socdaa reer mutabaan muusub reebeedan ahay waa la socdaa wadaadkan madax duubo madax jilafka ah oo mataqaana sheekh shaakir layidhaa ganacsiga southern sudan ugu weyn bangiyaal iyo holseelo iyo dukaamo ku leeyahay walaalkiisa madax ka ah ganacsiga ugu weyn ninka ugu taajirsan weeye ee southern sudan madax midka kale waa kaain waxa uu dhalay iyo waxa uu dhalay iyo waxa uu wiilashiisu dhaleen dadkiisu dhaleen 13 qofooda brock university canada katarin ka dhigata mataqaana ka dhigata jaamacad ka dhigata oo 30,000 oo dollar ay tahay mataqaana sanadkii ay tahay 30,000 oo dollar tuushinkeed waa 2 tiran cunno iyo guri iyo waxaasna waa wax kaloo kasii badan lacag dadkaasu lacagta ka guraayo jubbaland waxa u shaqaynayay ninkaliya buudland farola sameeyey 100,000 oo fuusto batroola iyo waxuu siinayay 100,000 oo dollar bishii waxay wakiil u ahaayeen giir shabeelle iyo galmudug inaan wax dekeda loo samayn ay wakiil u ahaayeen gelinka shanaad ilaa iyo mataqaana hirshabeelle iyo galmudug waxaa lagu xusuuday inay canshuurtaan iyaguna intaasoo lacaga siiyaan dekeed kalena aan la samayn
تاسي وكيل واهي لعك تاسي قادة جيرين وحاسي وبرتين نمان كانوا منطقانا الدولة دي هي سوام مرينة نمان كي منطقانا شيخ شريف انتاسك قاطي حاسي الشيخ واهي كل يوم والوغاي نكال يلا فرماتو وافر مليون دولار ويلحاف او سيو يلحاف كعيرية منطقانا لحاف كعيرية حافو الدولة اللي ما دي فرحة كثارة وش غيناي وإن أنت برمان ربين كنت صدين ويانك أنا ودي سو قرابة أنك ماشي كاش غي حافو يير أي متقارنا قتين مركا وحا وي وحا سي وبرتين وحا قلي يولا يان مجرته وانا ما كاس قبري عابدك ووحي إلهي لون اسمينا إلهي اللي قبري إلهي يددك كوي يانين قبري برت ددك الله سعوانا ودد جاهلينا وحبا قرانا ومتقارنا حيوانا ويددك الله سعوانا قارك هذه السعبة وذاتك كوا كادي دعبة مركز ساسا جيت قلب الأوقات شيخ شاكري شيخ محمد كهلية اسمان علمية اللي يرادا قسم ريبا أنا في القرآن أنا وان لصعدا تاردو دنور يوضا صعدا شن إيا طبان سنة سديد إيا طبان سنة يوعي قادنا إيا عداد من قرب من طبان انت كان الحيسان روم بلوغي ويالين هل كاسي دولار تدو قادر إيا قيل كشنات وحي أسعدا يوحي سومالين أسعدا يوحي بودلار أسعدا يوحي كيما ده يوحي كيما قدار وضع يوحي بدي عوض انت ما انشوري كقاداين دولار كي كقاداين وذاتك الحمام مضحش الله فواني كأدوك أغوتها جيستان وصود السودان دوكاب مدى إيا بترولة إيا بقياشة كولة ولا الكيساب مدحوك أوه جوغون سنقانون دولار نكسر فطي متقانا مرك وحوي سودان سود أي مدد كان كلا أول لي يا شيخ محمود أو قائنك ونكيد قدنا يدلك قطيو دولة دي لاكبة لما تغانا لما أنباشاتوري وسير هل يسيو ونكتي دي المهيق يقبنا يقار ربا ويلاش يدار ربا لهاي يا مدن مرك دات كان لسعلا ودد شاهدينو كادي دي كادي دي سعبان موغي يا حنان حنان مرك أول هاي وحي أسعبنا يو كادي دي سعبهي دات كان سابتغانا كل منا يماشا ونكتي قليا أصور وأهل نار كاس متقانا وحي إلهي نون إلهي اللي قبري الهي القفري على قبريو نكيري وي مركة دم بقاس ماشا كان العي إلا لغو سارو أما لغو ديلو أما معكبة لغو سارو وحانا هينو مجرتو يا لليه شينين متقانا هلغ غطو وحي غعي أيا قبر مرح لغا قبن شاو قالا دو حمر دامان متقانا أصحى شبابا مركة وحاوي إنما كاس ونوان إنما كاس داتكي كوشا قيسانا يان بيول لانا نوحان دبادا كوادوش فرولا هورت السميجي فتانو لبقول كونو فوستو بطلولا يبقول كونو دولار وسينا يي مركة بقول متقانا محمول الحي داتك محال وحي باور بويرا وصعدا بوساس وصعدا عشور كاقاعدا وحي قيمة عندك كاقاعدا ساسو الهاي مركا محاسي هستين وانا مكا كندا اي كالدقي متقانا سودان سودان كالدقي وذات كان صد دور اي لباطن قفو دالي وحو دالي اي وحو اسو دالي وحو دكسي دالي كندا جامعات كا دكتا دات كان دوشو دين اخو دكتان اي رمبلو جاس او قاضو اي خو دكتا وذات كا عرسيو وينو اضاقا وحنان حنان الى دو اي كاديد استعمان كاس هو كاس وحلو وعلى سعودانا وانتتك رعسانونا وقال ام محمد دامانا ام ملاينا يعني صرتوا نكيري قبري هل وحي الهي اللي قبري لا قبري هل قبري نكيري وي مركز سيداس اوذي كيس كي ماشا سكرد عي دول غور غور دنب كمال ايقا دنب قالي متغانا دنب قاس وين ايقا الوقا دا وحال وحي دنتين لبدا نعب ايقا الوقا دا ايه تاس وين دوغاتان نمكاسو مرحنا بودلاري وشغيناين مرحنا اسكودي وشغيساين ساسين اهايين مشان العاي وبرتين على سيدة ميدي اريتا سان دين شاقي ساسين انقو الله سعودا لما كانوا دات كان واخو شغيسانين دات كانوا حول الله سعودوي واحول الله سعودوي دات كالي ساس اقادة السلام عليكم على سنميني سوائدين سلامي مركان فكر كيغا كهالو هير قروع عيل وحان لا إلهي هادين رحمدو ربي نحريست ربي هادين سودجيو baalkum xalay ila arsuudna iyo walba ma taageersanay anigu laakiin gumaadka meeshaas ka socdaa sunna waa ka weyn yahay ujeedo kale la leeyahay qor qor iyo farmaajo allah naga qabto waxaan ugu baaqaa qeyre waxa ninka la yiraahdo ra'iisul wasaare roble waxaan ku boorinayaa ummada dhamaan shacabka soomaaliyeed in loo kaco arintaas roble mas'uul asaa ka ah asaa yiri amnigan mas'uul ka ahay maalinta farmaajo u celshay amnigana dhibaatadaana dhacday balka farmaajo waa argoosad waa cadow qorqorna waa raaciye roble dadka
بابا آيها أكبحو انتا سنكسو كوبا رأليغيغا فوبلها كوبحو أسيغي آبا ليدا هوايا ليدا هاي أسيغان لحساب تمينا أسيغان أبن أوديبان أناكا شارع نكو رو إسكا قبر ربنا نينك ليراهو قرقور يفرماجي أنكو إسكا قبر ربنا أسا قعمهان وقبت فوبلي هاكو واح قرو عيلك سعودا أسا وآبا أسا وهايا انتا سيغا قارسية فالله وإذن توغا. السلام عليكم ورحمة الله وبركاته. مقعي قوا تقادر أبوكر وحاكم مقادر أجي حقيقة ديان كهالله وحان لايه هاي وحان لها الله يا ريزو زيارة هرداي روب لهرداي وحان لايه روب لهرداي هردو ده كاكا داد بادن باد كرسي يسكو فريدا هادي اللالوش قادتاي هادي بلانقاد قدر كو بلانقاد داي هادي أرمج جيران سفر كاغي بلانقات كاها اي قدر سيدا اغوتي ميت قدر واس بدلي. عليكم ورحمة الله وبركاته على سيد الميديا علي السلامي صباح ونكسل وما سنتهين سيدا عاد في عبك صباحي وقالي بي سينا وما سنتهين وما هذي سكناتو وعان ما انتو تعسيين ايا لما نريد قلب دك صغير يا كبير لوضع لنا وتعسيني تعسيتي رانيلا إلهي وحن لهي هو يوينك رجل مدك قلبك الله وقبوجي إلهي وحي أهري وحبرك الله وقدقو وحي أولادي كتغين وحبرك الله وقدقو رقاس لبضى دنا قور قور إريس وسارة يفرماجو إسكود إبين غوري إلهي صبر صادق هاي الكسي دولة واتي ضد كذي ضل كذا ونحده فرماجو حولي جري تنسولة شعب كان أتنسولة شعب كان أتنسولة شعب كان أتنسولة آوى شعب أتنسولة جري شعب كريك المدك كمد معمية شعب لو أتنسولة جري شعب كريك المدك كمد معمية أفر سنة وكامل أفر سنة إيسيديد بلو عيدم كمال كستليك هيني كل وكدا بوليا وكدا مي شعب كان أتنسوناني واديه جري وحان مغل جري بانو راد ماله بانو راد ماله وان برناي وان أرقناي بانت فرماجو وان أرقناي وحوديه جري شعب كان أتنسوناني ما أحاين شعب نفتي سوء بغي مركز مركو نفتي سوء بغي ويرين شعبك وتنسوري شعبك حمر وتنسوري يا مركو نفتي سو بقاي ما انت شعبك قرير قل مدك افر وداد او الهي الهي لجرو واي وحو افر سنة عيدا وارورنا عيدا افر سنة يسيدات دولة لارورنا مالك استلقاك يعني او دولت كستا يوصو طوبرتي لودة بولاي سيدا ايو احمار احمار دقالة قالة يهود لدقالة ماي مركا هرت دولة ده فرماجو واحدة واتان إن أي قيمة وين أصي أي سي لحين مدى كلا فرماجو كان سوريد أنو قبني شعب كصوماليا كجيس كجيس وان كلا نقبني وان كلا نقبني هدو نقبصدان حوق بونو قبصدي حوق بونو مقبصدي حوق ولي يدبا لسكو قبصن جري حوق هدو نقو قبصد عافية عليها هديك وان كلا نقرني فرماجو وحواية ودبك الصومالي لن كدعي انتو اماضي انتي سياد بربحي نغمدعين سياد بها مالكو بحي ايه هلاحن نغمدعين مالكو سياد بربحي ايه هلاحن نوال بو ماشو دقيني هاي اساقا مسولك اها نوال بنا شعب كيس أسام مسؤول كأه ولي جيري ده نقول دعدي يدي بعتذر نقول دعدي فرماجي أنت وقف صدي نقول مدعين سوما عليك مدعين أنت أسوأ بالضبط ولا اللاي وهل مر ليس كل دلاي وهل من للدلاي وأنت أسوأ ولا ما أركب مركع فرماجي إلهي وهم كبرينا أصاغ فور الرحين شعب دالن برنا شعب دولة ربنا أنت أسوأ أولنين لا بها بين بل أولنين وبدكي ورنا فرماجي إجارسية لها وحونا نوغو بدالي ديكبو نوغو بدالي إنو نوغو قبي لالي يردنا لماي قويس قويس اسكوو كان ديبو عيدا مو صوصا ميسي قويس قويس نوغو اللايو
حواي فرماج إلهي وحن كبرينا أسا عسى وجل أساقا غفور الرحيم أساقا غويله إلهي إنو نقاقبتو إلهي إنو نقاقبتو إلهي إنو نقاقبتو وحن نقول نقضي ملحوينا سوريا ملحوينا سوريا بشار الأسد وقالوا نقول نقضي كان الله نقاقبتو وقالوا لن كان ونقول نقضي كان إلهي هنقضي القاضي حدانا أمد مسلمين وغدا السنة إلهي بحن كبرينا إلهي ونقضح بحيو نقضح بحيو نقاقاتو أصد إلهي نقاقاتو بس انتصى إلهي كبرينا ونبع بي صومالي أفرتي سنجيس بلد حاو نبع عروتي سيو لنحاس كيسي إلا الآن كفر حاشي فرماجا يرير نبو مدوبيني سيدو أمدوبي رير حاس إلهي أسا وجل أسا كأبا المرين دون هاد رير نبو مدوبي سدح دنبري أفرت دنبري سيدو أمدوبي إلهي باك أبا المرين دون ملحوين عادل اسكالي عادل ماه وخائن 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 مسلمين تلو صدري ماكم فرماج إلهي بانا قبناك يجيل قوته إلهي من كودي إلهي من أنا كوديني وحك على نواقة بنكر مجر إلهي من نجاق بنا وحك على نواقة بنكر قال هذا نجاق بنا هيد قال هذا استقام وطبع سيك هذا قبني يلا بس إليك ستي أسك مركا مسلمنا كه قبل ما هي قال هذا أول بيبي ودتي مركا إلهي وحن كبر يينا إنه إلهي نجاقبت السلام عليكم ورحمة الله وبركاته dagaysto ogow hadaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatooyinka dalka.